السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أصحاب تايده قيمه يقدر انتم مدنو ميلك استواده فهدوني ده يدعى لده ويتكلي توقتان سبح وناكسن قرب وناكسن يهب وناكسن وقتك استو او ايدين تحايبه وناكسن كسر دواده وردك دقا اي وربح ندي قدام بيجي اما بيده دي مركستا اي قوركستا اي وربح حلك استبا آنوغ براتين وحان دين وضع ورفر حدله او وربا آدي آد وحاساسية وحان دين وضع مدحوينيه خوره وانا مدحوينيه ساقالات اي سومر الصوماليا وحبيب الملايين محمد عبد الله فرماتو ايا دهد احد اي سيدي وحالين لها ارنتان اكيران اي اي كوچيرتو صوماليا رونتي مدحوين فرماتو اي مدحوين الشيخ شريف شيخ احمد ايا خدك سيتو سأول حريري حسن شيخ محمود حدما محايك وضهدلين محايس اسكو افكرتين سعيد عبد الله داني مدحوينها بدلان محال لغيري واربحين آدي آد وحاساسية ولبنا فرحان ميران ايان ايدي وضا اي حيق ديك ديكينا حالك دين عكرانا آن ايدي وضو وفدي آدي آد وبلاران اما وفدي علوس وككري مدالك الدباد ديس اي قده aya tagay gudaha go'cade iyagana muqaal xasaasiya ayaan idin ka wada halka dhinaca kalena aan idin wado dhaqdhaqaaq u dambeeyay ay ka wadaan ciidamada argagixisada maleeshiyaadka ah lamaga baxay Soomaaliland magaalada Oog iyadana warbixin ayaan idin ka wada xaaladuhu halka ay maraya labada dhinacba dhaqdhaqaaq culus ayaa ka jira hadaba intina ugu dagaalin sidii caadadeena ahayd fadlan hadaan ugu cusubtay subscribe na soo dhe lana sii wadaag saaxiibo farbadan oo wanaagsan sida idinkoo kala hore hadii aan nolo joogtayna wanaag ka mahadcelinaya like to markasta waxaanu taadiri gelin meel fog fog ya safar badan way gaarsiinaysa wixii tiray tusaalana comment hoose ayaan nagu soo wadaag kirtaan soo dhawaada hadaba hadii aan ku horeeyo aanu aanan u gudagelin barnaamijyada kale aan ku horeeyo warbixinta xasaasiga ah ee ku saabsan madaxweynihii hore ee dawladda federaalka Soomaaliya Maxamed Cabdullaah Farmaajo iyo Sheikh Shariif Sheikh Ahmed ayaa khadka si toos ah u leefa waxa ay kula xiriireen Xasan Sheikh Maxamuud iyaga oo ka wada hadlay xaaladda dalka hadaba maxay islaameel digeen maxay ku heshiyeen halka dhinaca kalena Saciid Cabdullaah Danina ay ka wada hadleen bal hadaba warbixinta ayaa raba inaan idinka dabageeyo madaxweynayaashii hore ee Soomaaliya wa Farmaajo iyo Sheikh Shariif Sheikh Ahmed ayaa khadka taleefanka waxa ay kula xiriireen madaxweynaha haatan talada haya ee Xasan Sheikh Maxamuud madaxweynayaashii hore ayaa sheegay in loo baahan yahay in midnimo iyo deganaan siyaasadeed la abuuro madaxweyne Xasan Sheikhna uu joojiyo wax ka beddelka dastuurka ilaa go'aamo wadajir ah oo isqaadasho leh laga wada gaaro xilli maamul goboleedka Puntland ay Google u dhigtay dhammaan hoggaamiyasha Soomaalida oo dhan mucaarad iyo muxaafidba sida ay xaqiijinayaan ilaa wareedyo wargal ah oo lagu kalsoon yahay madaxweynaha Soomaaliya Xasan Sheikh Maxamuud ayaa ogolaaday in toddobaad dib loo dhigo doodaha iyo qodobada wax ka beddelka dastuurka ee loo gudbiyay guddiyada joogtada ah ee baarlamaanka 12aad runtii waxay ka wada hadleen xaaladan akiran ee hadda ka jirta dalka waxna meel ayay isla dhigeen go'aamo ayaa isla qaatay madaxweynayaashu waxa ay sheegeen inuu Xasan Sheikh Maxamuud uu joojiyo hawshan dastuurkan ee hadda ay gacanta ay ku hayaan halka dhinaca kalena uu sheegay in gogol nabadeed ay dhigtay dowlad goboleedka Puntland taasina ay muhiim tahay in la ajiibo ugu dambeyn Xasan Sheikh Maxamuud ayaa aqbalay go'aankii madaxweyne Maxamed Cabdullaahi Farmaajo xaasi ahaatee Xasan Sheikh Maxamuud ayaa dalbaday muddo 2 toddobaad inay baarlamaanku ay joojiyaan hawshaas ansixinta in dastuurka wax laga beddelo xaasi ahaatee maxaa dhacay oo kale oo idinka qarsoon Xasan Sheikh Maxamuud waa madaxweynaha dawladda federaalka Soomaaliya ayaa dalbaday wiilbana ka dalbaday madaxweyne Maxamed Cabdullaahi Farmaajo in Xasan Sheikh Maxamuud iyo dani uu dhexdhexaadiyo labadooda Xasan Sheikh ayaa macnaha dalbaday Farmaajo ayuu ka dalbaday in Siciidani uu dhexdhexaadiyo wiilbana si hoose arintooda loo dhameeyo ugu dambeyn labada madaxweyne waa madaxweynayaashii hore ayaa go'aan ku qaatay ballana ka qaaday Xasan Sheikh Maxamuud inay dhexdhexaadin doonaan hawshaasna ay meel saari doonaan ugu dambeyn wax ay ku maqayeen hadeerto dhanka kale oo ah madaxweynaha dowlad goboleedka Puntland Saciid Cabdullaah Dani runtii arrintu meel fiican ayay taalaa waxaan maqli jiray iskaashato ma kufto haddii la iskaashado wax la isweydiiyo go'aamo la isu keeno
أواميرت لك لقاته تلوين كان ليس سيو رنتي ميلفي عن أي حالة دو تغسى تدالك إيتا شعب كوبا ويبد بادية وقدام بين إسكوسا ودو دوب حالكي كوها بوند أي أي تالا حاسي أهاتي اللي بدا مدحويني وحا أيكو مغانيهين داني مركا كواد وحا لدونيا إن داني إي حسن شيخ محمود لهشي سيو كدبنا هدوتو لغا ودا هدلو حالكا قوغشا نبادو أي كدعاسو ما داما سعيد داني ودوني إني كدعادو قروة أو أعاسي مدى دولة قولت كبوتلان حالكا حسن شيخ محمود ودونيو مقدشو أنو كدبنا هدبو ونسو لابانو قوش عادي وفدي بالاران أما وفدي علوس أو ككالتي مدي بدا إيا دالكا أيا كسوغان حالكاسو قوش عادي نتيغي حدبا محايك ليهين ومدح نوعية موقالكا أين وضو داوان أمر كايسي سيخاتمو أن وكيلنا كا وقاميها يرقلا فلنتا يرقلا دحي يرقلا شعبكا أن إيسا سيخاتمو وحالا نايدولكو أدولكيني منانكو منانكيني أيس مرتيينينا أن حدا كوهر أن لحد لو تكور ماشين سياحي لو تقرن إنسان أن واتكم غلي شكتين قوش عادة مراقي بينو هذا صومرني بودي بودي ين صومرني أن تانجي كبيه ين صومرني أنت صورن وعمل تاريخي وعمل يدقال وكذا أن مركا وحن كفر حسن ما أنت إنه جوب شو كأها وأنا لك جوبي الرحمن الرحيم ما أنت وحي نشوفنا وقوش عادة وترسك إذا ماذا الشمال اللي أنت مركا بقي ما يكون كل شيء جاي ما أنت وحن حن الله ومحتاجه ونوجمي كريستيانو شارك حيان كورة فرنتي ووفدي الرحمن الرحيم بلالان وحا اي كاسو كالاك عتامين دالك ديبادي سا اي وليب دالك قديهيسا وحا كاميدا سفير رهوري او صومالي دولة فدرالك صومالية رئيس الوساري كوحيقين نهوري او صومالي اسلا صومالية اي مدحة دا حيسا او كاميدا صومالية ايا حالكن كوواد السوغن فرنتي تاني وحاي كوتو سينسا نباد قليا دا كتشير تا قدها مغارد الاسعانود ايو حالك اي حالد دو حد ديرتو اي مرسو انتي ماها مدحدي اوه الرئيسي اعتماد دا حالكان افر اي اللاواتنك ساع واجام مدح ايا سودگسا كوة كلا ايا سيبحايا وليبا حد ديرتو وحال سوغيا ان اي سوغاران قدها مغارد الاسعانود مدح دا مامل قبلت دادا او اوغو هرريو مدحوينها دولت قبلت كبوتلان سعيد عبدالله داني وحا إمانايا مدحوينها كونفور قلبيد عبد عسيس لفتقرين رنتي ميل في عن أي مرسا نبت قليد وبغول كيبا بغول حاسي أهاتي مدحدان حادة تيميقوش عادي كسوغان أي كو أماني شعبوين هرير إساسي إيا وليبا عيدا مدحا قدرك جماهيرتي إساسي كوليه استبتشوغا ها إي أي كنقارين حالكان إياغا أو حالكا دين عكالانا كوحل ليرادي إناي كشيكيان حالقنكي دراويشتا إن صومرتي إسلا حالكان قوش عادي أنوكا قدومنا هدبا أسو لابانو لنكاس إيو فريمها عدوغا وحا نقاق حوقنكا ودا مقالد أوغ إيو قوميسين تا ونحايسا عيدا مدى أرقل حساد ماليشيات كاه لما قعبهاي سومالي لان تان إيو حابينكي حاليتا أها نقاق سايدة أيه ودين حاليتو وحال أركي بابور مربر لنع وقورسا أما بوس قادنسا حاسي أهاتي لنكا كلا إسلا عيدا مدى حاقو دركة جماهيرتي إساسي إي عيدا مدى هيل هارتي أيان إياغونا كي رايسانين أو إياغونا دفاعي ودنبيي أما هيغنكي ودنبيي أيه كوچران عيدا مداني مرنا ووارر ماها هادي أي ويرر يهين داق داقاق بحالكاس لغو ما أركين حاسي أهاتي وحا أيسان ربين إني كوحد قدبان لول أيسان لهاين أما أي براك عيان شعب إيا مساكين آن وحبا كالقلبسان إن شاء الله تعالى وحي ورارا إيه كسو كورنا فوري مها هوري وان إذن كدب جين دونا أما قدال أيان إذن كلاسو وداق دونا هداد لسو قادي إلا إيا دماتكا سبسكريم نصوردي لنسيو داك ساحبا فربادون ونكسان سيدا إذن كوكرا تانيتو نكاكول مدونو وحن كاكتكيا في أمان الله.